بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 3 ربیع الثانی، 19 اکتوبر، خمیس دا ݙیہاڑا۔ ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنا تساں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل غلطی دے نال میں ربیع الثانی دی بجائے ربیع الاول آکھ ڳیاں۔ تساں سارے دی مہربانی جنہیں میݙی رہنمائی کیتی ہے اور اے میݙی غلطی دی نشاندہی کیتی ہے۔ ایندا مطلب ہے تساں ساݙی ڳالھ کوں غور دے نال سݨدو اور نوٹ کریندو جیڑھیاں ڳالھیں ہوون۔ میں ہمیشہ گزارش کریندا رہ وینداں کہ کوئی غلطی کروں، اوندی نشاندہی ضرور کیتی کرو، کیونکہ تہاݙا ساݙا جیڑھا ساتھ ہے، اے اساکوں بہتر بݨا سڳدے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ݙو دلچسپ ڳالھیں ݙسیساں۔ ہک ڳالھ اے ݙسیساں کہ 84 سال دی ہک ٻڈھڑی، اوں ونڄ تے سکول داخلہ کیوں کیتے؟ اوندی ہک بڑی دلچسپ وجہ ہے، جینکوں سݨسو یقیناً تساں حیران تھیسو۔ ݙوجھی جیڑھی ایمان افروز ڳالھ ہے، او اے ہے کہ ہک قرآن پاک دی آیت جئیں امریکی ڈاکٹر کوں مسلمان تھیوݨ دے اتے مجبور کر ݙتا ہے۔ او کیا کہانی ہے، اے تہاکوں ݙسینداں، لیکن ہوں کنے پہلے ولا ہک دفعہ فلسطین دے بارے ڳالھ چا کریسوں۔ فلسطین دی صورتحال ٻہوں خراب ہے۔ امدادی سامان گھن کریں ٹرک بارڈر دے اتے آئے کھڑن، لیکن انہیں کوں اندر ونڄݨ دی اجازت نہیں پئی ملدی۔ صورتحال اے ہے کہ غزہ دے رہائشیاں واسطے خوراک جیڑھی ہے، او صرف 3 ݙینہہ دی رہ ڳئی ہے۔ لاشاں روڈیں دے اتے پین تھیاں، انہیں کوں دفناوݨ دی جگہ کائنی، او لوازمات کائنی، یعنی کفن یا ایسے بیگز جنہیں دے وچ میت کوں پاتا ویندے، او دستیاب کائنی۔ باقی آپ اندازہ لا گھنو کہ باقی چیزیں دی صورتحال کیا ہوسی۔ اللہ تبارک و تعالیٰ مسلماناں کوں فتح ݙیوے، اور اساں چاہندوں کہ جلد اے جنگ بندی تھی ونڄے اور غزہ دے جیڑھے متاثرین ہن انہیں کوں امداد دی رسائی جیڑھی ہے او ݙتی ونڄے۔ ہݨ انہیں ݙو ڳالھیں چوں میکوں سمجھ نہیں پیندی، تہاکوں پہلے کیڑھی ڳالھ سݨاؤں؟ پہلے اچھا چلو ٻڈھڑی والی ڳالھ چا سݨو نا۔ 84 سال دی عمر ہے، پوتریاں وی ہن، پوترے وی ہن، سارا کجھ ہے پیا۔ او آہدی ہے، میں 14 سال دی ہامی جیڑھے ویلے میݙی شادی کر چھوڑی نے، لہذا میں سکول نمی ونڄ سڳی، پڑھ نمی سڳی۔ شادی شدہ زندگی اچ آ ڳئی آں، اپݨے گھر کوں چلاوݨ پئے ڳئی آں۔ اوندے بعد پوتریاں تھی ڳئن، ݙوہتریاں تھی ڳئن، پوترے تھی ڳئن، او سارے ٻال ٻچے جیلے سکول ویندے ہن، او اوں کنے آ کریں پیسے گھندے ہن خرچی دے واسطے۔ او آہدی ہے، میکوں کوئی پتہ کائنا ہوندا، میں پڑھی لکھی ہاں کائنا، میکوں حساب کتاب وچ ݙٹ مریندے ہن ٻال، میں کنوں زیادہ پیسے گھن ویندے ہن، میکوں ایں چیز دی سمجھ نہ آندی، میکوں نہ گنتی ݙا آندی، نہ میکوں اے پتہ لڳدا ہا کہ 20 چوں اگر 10 ونڄن پئے تاں ولا 10 بچدن، 5 بچدن، 6 بچدن، میکوں اے پتہ نہ لڳدا۔ ٻال میکوں لٹی پھری کھڑے ہن۔ صرف ہیں وجہ واسطے اوں 84 سال دی عمر دے وچ ونڄ کریں سکول دے وچ داخلہ کیتے۔ پہلے پہلے سارے حیران تھی ڳئے، بھلی ٻڈھڑی کوں کون پڑھیسی؟ لیکن اوندا ذوق شوق ݙیکھ کے، ریکویسٹ کوں من کے اونکوں داخلہ ݙے ݙتا نے۔ ولا استاد آہدن، ساکوں پہلے جھجھک تھیندی ہئی اتنی عمر دی خاتون کوں پڑھیندے ہوئے، لیکن اساں جیڑھے ویلے اوندا شوق ݙٹھے پڑھائی دے وچ، اساݙی اے جھجھک ہی ختم تھی ڳئی ہے۔ ہݨ سکول والے کیویں خوش ہن، او آہدن ہیندی ݙیکھا ݙیکھی 16، 18 جیڑھے ہن تریمتیں زیادہ عمر دیاں، اوہی آ کے سکول وچ داخلہ کیتے نے تاں پڑھݨ شروع تھی ڳئن۔ اوندے وچ اوندیاں اپݨیاں ݙو نوہریں وی آیاں کھڑین جیڑھیاں سکول وچ داخلہ گھن تے ہݨ پڑھدیاں پن۔ میݙی اے صلاح ہے کہ اگر تہاݙے ٻال ٻچے تہاکوں ایویں لاڑو لیندے ہن پیسیں دے معاملے دے وچ، تاں پڑھ گھنو، حالی وی ٹائم ہے پیا، علم حاصل کرݨ دی کوئی حد کائنی ہوندی۔ ہݨ میں تہاکوں او ایمان افروز ڳالھ سݨویساں جیڑھی امریکی ڈاکٹر کوں مسلمان تھیوݨ تے مجبور کر ݙتا ہے۔ ڳالھ اے ہے کہ ہک امریکی ہسپتال جیندے وچ خواتین ڈیلیوری واسطے آندیاں ہن، ٻال ڄݨیندیاں ہن، اتھاں ݙو خواتین نے ہکی رات قریب قریب لاتھے ہوئے بیڈیں دے اتے ٻالیں کوں جنم ݙتے۔ ہک خاتون نے بیٹا ڄݨے، ہک خاتون نے بیٹی ڄݨی ہے۔ ڈیوٹی دے اتے جیڑھی نگران ڈاکٹر ہئی، او وی ہوں ویلے موجود کائنا ہئی۔ او کیونکہ ٻال جیڑھا ڄاوے ہا نا، اوندی شناخت واسطے ہک پٹی اوندے ہتھ اچ ٻدھ ݙتی ویندی ہئی، اوندے اتے اوندی ماء دا ناں لکھ ݙتا ویندا ہا۔ نگران ڈاکٹر کائنا ہئی، لہذا او پٹی نہیں ٻدھی ونڄ سڳی۔ شناخت نہیں تھی سڳدی پئی ہݨ کیڑھا ٻال کیڑھی عورت ہے۔ ہݨ شناخت نہ ہئی پئی تھی سڳدی جو ایں پتر ڄݨیا ہا یا ایں پتر ڄݨیا ہا، کیڑھی پتر ڄݨیا ہا، کیڑھی دھی ڄݨیا ہا۔ امریکی ڈاکٹر کنفیوز تھی ڳئن۔ انہیں دا ہک دوست ڈاکٹر جیڑھا نال ہک ہسپتال وچ کم کریندا ہا، او ہا مصر دا مسلمان۔ اوندے نال گفتگو کیتی ہے نے، اونکوں آکھیا نے، اساں یار الجھن دا شکار ہوں، ہݨ ٻال رل مل ڳئن، اساں کنوں نکھڑدے نہیں پئے، کیڑھا ٻال کیڑھی مائی دا ہے۔ توں تے آہدیں تہاݙا اسلام یا تہاݙا قرآن پاک ہر مسئلے دا حل ݙسیندے، توں ساکوں ہیں مسئلے دا حل قرآن اچوں ڳول ݙے۔ اوں آکھیا، یار، میکوں تھوڑا جیہاں وقت ݙیو، ایندے واسطے میکوں مصر ونڄݨا پوسی۔ اونکوں وقت ݙے ݙتا ڳئے، او اتھاؤں روانہ تھئے مصر، جامعہ الازہر، جیڑھی ہک مشہور معروف تعلیمی درس گاہ ہے، بڑی قدیم، اتھوں دے ہک مولانا کوں ونڄ کے ملے۔ اونکوں اے مسئلہ ݙسایس۔ اوں آکھیا، یار، ایں سلسلے دے وچ وی میݙا علم جیڑھا ہے او محدود ہے، لیکن میں تیکوں قرآن پاک دی ہک آیت ݙسینداں، اوں آیت دے اتے غور کر، تیکوں شاید تیݙے مسئلے دا حل مل ونڄے۔ اوں سورہ نساء دی ہک آیت پڑھی ہے، جیندا ترجمہ ہا کہ مرد دا حصہ ݙو عورتیں دے برابر ہوسی۔ ایہا آیت اوں پڑھی ہے، اوندے اتے غور و خوض شروع کیتے سی۔ جیڑھے ویلے غور و خوض شروع کیتے سی، اونکوں ہیں مسئلے دا حل مل ڳئے۔ او ولا اتھاؤں روانہ تھئے، واپس امریکہ آئے، ڈاکٹریں کوں سݙیے سی، انہیں کوں بڑے یقین اور تسلی نال آکھیے سی کہ میں تہاݙے مسئلے دا حل ڳول آیاں۔ او خوش تھی پن، انہیں آکھیا، ݙس بابا۔ اوں آکھیا، یار، اساکوں جیڑھا ہے نا، خواتین دا کھیر جیڑھا ہے، او ٹیسٹ کرواوݨا پوسی۔ کھیر دے لہذا سیمپل میکوں گھن ݙیو، میں انہاں کوں ٹیسٹ کروینداں۔ کھیر دے سیمپل گھدے ڳئن، او ٻی خاتون دے وی دودھ دا سیمپل گھدا ڳئے، او ٻی خاتون دے دودھ دا وی سیمپل گھدا ڳئے۔ اونکوں جیڑھے لیبارٹری اچ بھیڄے نے، سائنسدان، ڈاکٹر اے ݙیکھ کے حیران رہ ڳئن کہ جیڑھی خاتون نے بیٹے کوں جنم ݙتا ہا، اوندے دودھ دے وچ غذائی اجزاء ہن جیڑھے، او ڈبل مقدار اچ پاتے ڳئن۔ یعنی جیڑھے جیڑھے غذائیت آلے اجزاء کھیر دے وچ ہوندن، ماء دے کھیر دے وچ، او جیڑھی لڑکی جنم ݙتی ہئی خاتون نے، اوندے وچ ادھے ہن۔ او ٻی جیڑھی خاتون جیں بیٹا پیدا کیتا، اوندے کھیر دے وچ او چیزاں ساریاں ڈبل مقدار وچ ہن۔ لہذا ڈاکٹر نے اطمینان نال آکھیا کہ بیٹا ہے جیڑھا ایں خاتون دا ہے، بیٹی ہے جیڑھی ایں خاتون دی ہے۔ ایں اے مسئلہ حل تھئے۔ ہݨ امریکی جیڑھے ڈاکٹر ہن، او پریشان ہن، انہیں کہتا، ݙس اے مسئلہ کیویں؟ اوں آکھیا، تساں میکوں چیلنج کیتا ہا نا کہ ساݙا کلام پاک قرآن مجید جیڑھا ہے، ہر مسئلے دا حل ݙسیندے۔ ایں مسئلے دا حل وی قرآن پاک نے میکوں ݙسائے۔ ولا انہیں کوں او آیت پڑھ کے سݨوائی اس۔ ایں آیت دے اتے اوں آکھیا، میں غور کیتے، ہیندے وچوں میں اندازہ لائے کہ کھیر ٹیسٹ کرویندے ہیں، ایندے وچ سارا پتہ لڳ ویسی۔ ایہو جیہا ہک واقعہ حضرت مولا علی کرم اللہ وجہہ دے دور وچ ہی تھیا ہا۔ ݙو عورتیں دھی پتر ایویں ڄݨیاں ہن۔ دھی آلی جیڑھی ماء ہئی، اوندے دل دے وچ بے ایمانی آ ڳئی، اوں اپݨی دھی چا کراہیں او پتر آلے پنگوڑے چ رکھی ہے، پتر چا کراہیں اپݨے قبضے چ گھدس۔ ہݨ انہیں خواتین دا جھیڑا تھی ڳئے، او آہدی پتر میݙا ہے، او آہدی پتر میݙا ہے۔ معاملہ مولا علی سئیں دی عدالت دے وچ ڳئے۔ اتھاں جیڑھا ہے آپ نے حکم ݙتے کہ خواتین دا دودھ حاصل کرو اور اوندا وزن کرو۔ اور ݙسیندن کہ جیڑھی خاتون نے بیٹے کوں جنم ݙتا ہا، اوندا دودھ وزن دے وچ زیادہ ہا۔ جیڑھا خاتون دا دودھ ہلکا تھئے، مولا علی سئیں نے حکم ݙتے کہ ایندی بیٹی ہے، بیٹا جیڑھا ہے او خاتون دا ہے جیندا دودھ وزن دے وچ زیادہ ہے۔ تساں سارے سبحان اللہ پڑھو۔ ویڈیو پسند آئی ہووے، ایکوں لائک چا کریسو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کریسو۔ جیندے ہوسوں، کل ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ میکوں فی الحال اجازت ݙیو۔ اللہ حافظ۔